صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، تو جو چاہے۔ سبحان اللہ، اتھے اچی ذرا بݨدی، بڑی مہربانی۔ تو جو چاہے قطرے کو سمندر کر دے، قطرۂ اشک کو گوہر کر دے۔ قطرۂ اشک کو گوہر کر دے، تو جو چاہے، تو جو چاہے تو گداگر کو سکندر کر دے، تو جو چاہے، تو جو چاہے، تو جو چاہے۔ گداگر کو سکندر کر دے، قطرۂ اشک کو گوہر کر دے، تو جو چاہے تو گداگر کو سکندر کر دے، اور تو جو چاہے تو یتیموں کو پیغمبر۔ کر دے۔ کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے۔ کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے۔ دکھائی بھی جو نہ دے، نظر بھی وہ آوارہ۔ بولو، بولو، وہی خدا ہے۔ ایسے نہیں، جو بندہ بول سکتا ہے وہ کیا کہے گا؟ وہی خدا۔ آݨا تے اندر اور جاݨا تے سائیڈ تے، بڑی مہربانی۔ وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ کوئی تو ہے جو نظام ہے، نظر بھی رکھے، سماعتیں بھی وہ جان لیتا ہے، نیتیں بھی۔ ہائے ہائے، میرا مالک سب نوں ویکھ رہیا، کیڑا اندھیرے سبحان اللہ آکھ رہیا ہے۔ ہائے۔ تے کیڑا چانݨ دے اڳے ٻہہ کے کہہ رہیا سبحان اللہ۔ تے کیڑی نیت نال کہہ رہیا، میں پوری توجہ چاہنا۔ نظر بھی رکھے، سماعتیں بھی وہ جان لیتا ہے، نیتیں بھی۔ جو خانہ لاشعور میں جگمگا رہا ہے، وہی خدا ہے، بولو وہی خدا ہے، وہی خدا ہے۔ کوئی تو ہے جو نظام ہستی۔ یہ میرے مالک کی مرضی ہے، جسے چاہے عزت دے، جسے چاہے ذلت دے، جسے چاہے ملک عطا کر دے۔ پوری توجہ۔ کسی کو تاج وقار بخشے، کسی کو ذلت کے خار دے دے، جو سب کے ماتھوں پہ مہر قدرت، حاجی صاحب، جو سب کے ماتھوں پہ مہر قدرت لگا رہا ہے، بولو، بولو، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بیس تھوڑی کم کرتی ہے۔ ویکھݨ نوں او ساݙے ورگا۔ جنہاں ہݨ تائیں نہیں سبحان اللہ کیتی، ہک واری تاں آکھو جی سبحان اللہ۔ حالانکہ اتھے کوئی بندہ ایسا نہیں ٻیٹھا جیں اتنی محفل سݨی ہووے تے سبحان اللہ نہ آکھی ہووے۔ لیکن بس صرف تھوڑے جیہے میں تہانوں جگاݨا چاہنا، جے جاڳ ڳئے ہو تے پھر بس ٹھیک ہے۔ ہݨ میں اپݨی نوکری پیش کراں، ڳل کوئی نہ کراں تے چونکہ جیڑھا ادھا گھنٹہ پڑھݨا ہے، او میں کجھ سݨا جاواں۔ پوری توجہ۔ ویکھݨ نوں او ساݙے ورگا، قبلہ شاہ جی، پر اساں کدوں اس مل دے پتھر لعل دے بھا نئیں وکدے، پھل کنڈیاں نال نئیں تلدے۔ جو اسرار حضور تے کھلے، ہر ہک تے نئیں کھلدے، پر اعظم او عرشاں تے پھردا، اعظم او عرشاں تے پھردا، اساں ڳلیاں دے وچ رلدے۔ اعظم او عرشاں تے پھردا، اساں ڳلیاں دے وچ رلدے۔ کیونکہ صدقہ حسنین دے نانے دا۔ جیڑھے منی ٻیٹھے ذرا اچی سبحان اللہ۔ صدقہ حسنین دے نانے دا، جیڑھا امتی شاد آباد اے۔ صدقہ حسنین دے نانے دا، جیڑھا امتی شاد آباد اے۔ ہݨ تساں نہ وی سبحان اللہ آکھو تے میں ݙسݨا چاہنا میری داد آݨی کتھوں۔ صدقہ حسنین دے نانے دا، جیڑھا امتی شاد آباد اے۔ جدوں نعت حضور دی کوئی پڑھدا، آ قدسی ݙیندا داد اے۔ قبلہ شاہ جی، جیڑھے کملی والے دے دوارے تے صدا کردے، انہاں تے آپ ہر ویلے کرم کردے، عطا کردے، جے ہووے، جے ہووے، جے ہووے، جے ہووے، جے ہووے کملی والے دا دلوں عاشق تے ناصر شاہ ثنا خوان محمد دا، فرشتے وی حیا کردے۔ حضور دی کوئی پڑھدا، آ قدسی ݙیندا داد اے۔ جد مشکل وچ کوئی سݙ مارے، دیکھ رہا ہے، خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے۔ سرکار کی نظریں ہیں گناہگار پہ ناصر، محبوب کے چہرے کو خدا دیکھ رہا ہے، محبوب کے چہرے کو خدا دیکھ رہا ہے۔ کیونکہ دل کے شیشے کو صاف کرتا ہوں، دل، دل، دل کے شیشے کو صاف کرتا ہوں، اجلا من کا غلاف کرتا ہوں۔ جس کا کعبہ بھی احترام کرے، اس کا ناصر طواف کرتا ہوں۔ کہ یہ کہا رب نے مخلوق کیا دیکھ لے، ایسا کوئی بھی ہم نے بنایا نہیں۔ یہ کہا رب نے مخلوق کیا دیکھ لے، ایسا کوئی بھی ہم نے بنایا نہیں۔ جس طرح سے سجایا، جس طرح سے سجایا ہے محبوب کو، اس طرح سے کسی کو سجایا نہیں۔ جس طرح، کیونکہ وہ حسن کا راجہ، شرافت کی جگہ ہے، وہ فرش پہ رہتا ہے مگر عرش نشیں ہے۔ تساں سبحان اللہ ہی نہیں آکھݨی تے میں پھر تاں اردو کلام شروع کیتا۔ بس دو شعر میں اس توں پڑھنے، انشاءاللہ پھر پنجابی میں پیش کرنا۔ کہ وہ حسن کا راجہ ہے، شرافت کی جبیں ہے، وہ فرش پہ رہتا ہے مگر عرش نشیں ہے، بستہ تو زمینوں پہ ہے، سانسوں کا مکیں ہے، کردار سے لگتا ہے کہ ہم جیسا نہیں ہے۔ جس طرح سے سجایا ہے محبوب کو، اس طرح سے کسی کو سجایا نہیں۔ جس طرح سے سجایا، جس طرح سے سجایا ہے محبوب کو، اس طرح سے کسی کو۔ ان کے آنے سے ہے نور سا چھا گیا، ان کے آنے سے ہے نور سا چھا گیا، آ گیا کملی والا میرا آ گیا، آ گیا کملی والا میرا آ گیا۔ ہوا کیا؟ روشنی، روشنی ہر طرف ہو گئی، رخ سے پردہ ابھی تو اٹھایا ہے۔ روشنی، روشنی ہر طرف ہو گئی، رخ سے پردہ ابھی تو۔ سید آپ جلوہ گر ہیں تو شعر اتنا بڑا پیش کر رہا ہوں، سبحان اللہ آپ کی مرضی کی ہوگی، لیکن شعر میری مرضی کا، سنیے گا، پوری توجہ چاہوں گا۔ غازیوں نے محمدی اعتبار دیے، غازیوں نے محمد اعتبار دیے، مولا قاسم ہے معصوم اصغر دیے، مولا قاسم ہے معصوم اصغر دیے۔ اے خدا میرا نانا سیوا دار تھا یہ، اس لیے کچھ بھی میں نے بچایا نہیں۔ اے خدا میرا نانا سیوا دار تھا یہ، اس لیے کچھ بھی میں نے بچایا نہیں۔ ہک ݙو شعر پنجابی نعت دے، ہک ݙو قصیدیاں دے چند چند شعر۔ میں بالکل جس طرح کہیا سی، او انشاءاللہ میرا ٹارگٹ ہے اور کوشش ایہو ہی ہے۔ ہک وار ذرا اچی سبحان اللہ کہہ لو۔ ہک قبلہ قاری صاحب نے حکم کیتا ہے قصیدے دا۔ ہک او قصیدہ تے ہک دو شعر میں نویں دے نال اٹیچ کرنے، پوری توجہ۔ متاں کئی صورت وچ مل پوویں، ساکوں خیال جو وے ودے پندے ہیں۔ جیڑھا مصطفیٰ کریم دے بوہے توں پنݨ آیا ٻیٹھا، او بندہ لاوے ذرا اچی سبحان اللہ۔ متاں کئی صورت وچ مل پوویں، ساکوں خیال جو وے ودے پندے ہیں۔ کدی در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے ہیں۔ کہیں غیر پاتی کشکول دے وچ، کہیں جھڑک الائے ودے پندے ہیں۔ دلنور پنݨے کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ سوہݨیا دلنور، نور، نور، پنݨے کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ کہ جیڑھا سوہݨے دے در دا گدا ہو ڳیا، جیڑھا سوہݨے ہو ڳیا، جیڑھا سوہݨے دے در دا گدا ہو ڳیا، جیڑھا سوہݨے دے در دا گدا ہو ڳیا، رب دی سونہہ زمانے دا شاہ ہو ڳیا، جیڑھا سوہݨے۔ کیونکہ خاک مجھ میں کمال رکھا ہے، مصطفیٰ نے سنبھال رکھا ہے۔ میں دویدار طبقہ مر گیا ہوتا، یا رسول اللہ، تیرے ٹکڑوں نے پال رکھا ہے۔ جیڑھا سوہݨے دے در دا گدا ہو ڳیا، جیڑھا سوہݨے گدا ہو ڳیا، رب دی سونہہ زمانے۔ خواجہ نصیر الدین نصیر ملت کی فرماندن کہ تھی جس کے مقدر میں گدائی تیرے در کی، تھی جس کے مقدر میں گدائی تیرے در کی، قدرت نے اسے راہ دکھائی تیرے در کی۔ رو جاؤں میں اس شخص کے قدموں سے لپٹ کر، جس نے بھی کوئی بات سنائی تیرے در کی۔ پھر اس نے کوئی اور تصور نہیں باندھا، ہم نے جسے تصویر دکھائی تیرے در کی۔ اور انوار ہی انوار کا عالم نظر آیا، چلمن جو ذرا میں نے ہٹائی تیرے در کی۔ اور آیا ہے نصیرا تمنا یہی لے کر کہ پلکوں سے کیا جائے صفائی تیرے در کی۔ جیڑھا سوہݨے، کوئی صدیق فاروق، کوئی غنی، کوئی صدیق فاروق، کوئی غنی، کوئی لڑ لگے کہ شیر خدا ہو ڳیا، کوئی لڑ لگے، کوئی صدیق فاروق، کوئی غنی، کوئی صدیق فاروق، کوئی غنی۔ کیونکہ نبی جو دیکھا تو غار میں ہے، وہی نبی کے مزار میں ہے، مزار بھی وہی۔ وجہ منور، صدیق اکبر، صدیق اکبر، کبھی جو مشکل مدین آئے، تیرے عمل سے یقین آئے، تیرے عمل سے یقین آئے، تو مسکراتا ہے گھر لٹا کر، صدیق اکبر، صدیق اکبر۔ کوئی صدیق فاروق، کوئی ولی، کوئی صدیق فاروق، کوئی غنی، کوئی لڑ لگے کہ شیر خدا ہو گیا، کوئی لڑ، آہا۔ کون شیر خدا؟ پوری توجہ۔ حرا دے بنگلے بہار ݙیندا، نسیم سکے سوار ݙیندے۔ ظفر علی توں جے روٹی منگوں، تاں چھک اٹھیں دی قطار ݙیندے۔ کوئی لڑ لگے۔ آہا، پوری توجہ۔ محفل سادات جلوہ گر ہے، روحانیت کی طرف جا رہی ہے۔ اور شعر سنیے گا، میں کیا پڑھنے لگا ہوں، پوری توجہ۔ بھیا، ایک جگہ روک دیں، اللہ آپ کو سلامت رکھے۔ جیڑھا سرکار دی گود وچ کھیݙیا، جیڑھا سرکار دی گود وچ کھیݙیا، فخر صحرائے کرب و بلا ہو گیا، فخر صحرائے کرب و بلا ہو گیا، فخر صحرا۔ صدقے میں فاتح کربلا توں صدقے، سخی توں صدقے، سخا توں صدقے۔ اتھے سبحان اللہ تیری اچی بݨدی ہے یار۔ پوری توجہ چاہنا۔ میں فاتح کربلا توں صدقے، سخی توں صدقے، سخا توں صدقے، عظیم صاحب وفا توں صدقے، سراپا صبر و رضا توں صدقے، جے نانا پڑھدا اے تسبیح 70، اے ݙیندا بدلے دے وچ 72، رسول دی ابتدا توں صدقے، حسین دی انتہا توں صدقے، فخر صحرا کرب و بلا ہو گیا، رب دی سونہہ زمانے دا شاہ ہو گیا۔ مشہور زمانہ قصیدہ، چونکہ قبلہ نے حکم کر دیا ہے، بھائی ساجد صاحب، سجاد، اللہ آپ کو سلامت رکھے۔ امام سجاد کے صدقے، آپ کا نام ہے خالق کائنات برکتیں عطا فرمائے۔ پوری توجہ چاہوں گا، قصیدہ۔ مولا کائنات کی بارگاہ میں اپنی حاضری جو لگوائے گا، انشاءاللہ وہی مراد پائے گا۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ولا لکھݨا چاہنا، ولی وچھڑیندے، ولا لکھݨا چاہنا، ولی وچھڑیندے، اوندی ذات کوں اے جلیل چھڑیندے۔ میݙا قلم یقیناً انہاں دا مرید اے، میں کجھ لکھݨا چاہنا، علی چھڑیندے۔ میں کجھ لکھݨا چاہنا۔ ہر قلب علی، جسم علی، جان علی۔ ہر قلب علی، جسم علی، جان علی ہے۔ کچھ بے سر و سامان کا سامان علی ہے۔ ایمان کے متلاشیو، ایمان کی کہہ دوں، ایمان تو یہ ہے۔ پیشوا اے علی رہنما، سارے ولیاں دا چلیا اتھوں سلسلہ۔ ہاں، اے علی پیشوا، اے علی۔ کہ جیڑھا آیا قطاراں ݙیندا ڳیا، جیڑھا آیا، شرط کی ہے؟ جیڑھا آیا، جیڑھا آیا قطاراں ݙیندا ڳیا، جنتاں ونڈیندا ڳیا، ایندا نوکر وی جنتاں ونڈیندا ڳیا۔ اے زمانے تے مشہور ایندی سخا، ہے علی پیشوا، ہے علی۔ کتی عقل ہووے، شعور ہووے، نوندا سیداں توں دور ہووے۔ عقل ہووے، شعور ہووے، نوندا سیداں توں دور ہووے۔ علی نوں منݨ لئی کوئی شرط ہے، جو پیو دا پتہ ضرور ہووے۔ علی پیشوا، اے علی، اے علی۔ اور ٻہوں وݙا شعر، پوری توجہ۔ جیندا میں مولا اوندا ہے مولا علی۔ جتنی جیندا علی مولا، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ جیندا میں مولا اوندا ہے مولا علی۔ کھڑ کے منبر تے ݙسیا ہے میرے نبی، کھڑ کے منبر تے ݙسیا ہے میرے نبی۔ لوک سݨ لو، اے سݨ لو، لوک سݨ لو، اے سݨ لو، لوک سݨ لو، اے سݨ لو، ہے میرا بھرا ہے علی پیشوا۔